Bonjour, bienvenue dans ma chaîne Les Délices d'Orient, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais faire la décoration de mon gâteau Red Velvet que j'ai déjà partagé avec vous. Je vais vous laisser le lien pour voir la recette de ce gâteau. سلام، مرحبا بكم معايا في قناتي وصفات طاليان. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح ندير معاكم التزيين تاع الكيكه المخمليه الحمراء ولا الغاد فيلفت. بالنسبه للكيكه هذه اللي درتها معاكم المره اللي فاتت المره السابقه، اللي ما شافش الطريقه غادي نخلي له رابط الوصفه في صندوق الوصف. Là, j'ai sorti mes chinoises de mon frigo. Maintenant, je vais enlever le film alimentaire. Voilà, هنا خرجت الجينواز تاعي من الثلاجة. راني نقلع لهم بالوحدة هذاك الفيلم الغذائي. Voilà, maintenant je vais commencer le montage de mon gâteau. دروك غادي نبدا الديكور تاع الجاتو تاعي. Vous pouvez couper chaque génoise en deux ou vous faites comme moi. هنايا تنجموا تقطعوا كل جينواز على زوج بالخدمي تاعكم ولا بهاد الاداه، ولا تخلوها كيما غادي نخليها هنايا. Voilà, ici j'ai pris mon couteau et je vais essayer d'enlever la petite bosse. هنايا ديت الخدمي تاعي وغادي نسي ندي في هذيك ديك الزياده اللي تجي خارجه، هكذا نردها كاع نيفو واحد. Je vais continuer à faire la même chose pour les deux génoises qui restent. وهنا ندير نفس الطريقه لي جينواز هذوك زوج اللي بقاو لي. هنايا كيما نديروش فيها الخميره الكيميائيه ما تجيش طالعه بزاف، تجي بخاز كاع نيفو واحد. Maintenant, je vais réserver cette poudre pour la décoration de mon gâteau. ودروك غادي نحتفظ بهذيك الغبره تاع الجاتو اللي قلعتها، من بعد غادي نطحنها ونديكور بها الجاتو. Alors pour la forme de mon gâteau, moi je choisis la forme de cœur. J'ai ça comme cercle. Je vais essayer de couper la bonne taille. هنايا خيرت الشكل تاع القلب تاع قلب هكذا غادي نسي نقطعه. Si vous avez un moule forme de cœur, vous pouvez directement faire cuire votre pâte dedans. Moi j'ai pas ce moule, c'est pour ça que j'étais obligée de faire cette méthode. نتوما الا كان عندكم السني الشكل تاع قلب تاعكم الشكل تاع قلب، طيبوا فيه ديريكتومون لا بات تاعكم. انا كيما عنديش درت كيما هكذا. Et à l'aide d'un couteau, je vais essayer de couper le reste de la génoise qui dépasse le cœur. Je vais pas trop appuyer pour ne pas baisser ma génoise. Il faut faire tout doucement. دروك هنايا ديت خدمي تاعي وراني نسيي نقطع في الباقي تاع الجينواز تاعي، نسيي ندير في ديك لا فورم. باغ كونط ما تدركوش بزاف على هذاك، ماشي هو بلي تقطعوا به، باسكو كان تقطعوا بهذاك القلب غادي لا جينواز تاعكم تهودوها في الجناب. نتوما غير حطوهم الفوق وقطعوا بالخدمي باش تجيكم لا فورميه. Et pour le reste des gâteaux, vous pouvez les mixer afin d'obtenir une poudre fine qui servira à la décoration du gâteau. وانا هادوك الحواشي اللي قلعتهم تاع الجاتو هادوك الزياده غادي نديرهم في زلافه ونطحنهم من بعدها هكذا باش نزوق بهم الجاتو تاعي.
Et là, je vais continuer à faire la même chose pour les deux chinoises qui me restent. وهنا غادي نكمل بنفس الطريقة، غادي نقطعهم بنفس الطريقة هادوك زوج اللي بقاو لي. Voilà, moi j'ai 3 étages. Et comme je disais tout à l'heure, vous pouvez couper chaque chinoise en deux pour avoir 6 étages. Voilà, هنايا عندي 3 تاع الطبقات خليتهم شويه خشان. نتوما الا بغيتو كيما قلت لكم قبيله تقطعوهم، تنجموا تقطعوا كل وحده على زوج، ولا بغيتو الكاطو تاعكم يجيكم صغير دو غير 3 حبات بيض. وهنا بالنسبه للحشو انا غادي نحشيها بكريمه الماسكاربون مع الكريمه السائله. تقدروا تعوضوها جوست بالشونتي وحدها ولا بلا كريم موسلين ولا اي حشوه تجي معاها. Et pour garnir mon gâteau, je vais préparer ma crème. Pour cette crème, j'ai besoin de 500 g de mascarpone, 100 g de sucre glace et 200 ml de crème fraîche liquide de 30% de matière grasse. Voilà, هنايا بالنسبه للحشو غادي ندير كريمه الماسكاربون. نجمو تعوضوا الماسكاربون بجبنه عادي ما يكونش مالح، نجمو تعوضوه بالكيري، واللي ما تقدرش دير دوك نعطيكم نخليكم رابط تاع الكاناج بالشوكولا تجي خفيفه للحشو، ولا ديروا شونتي نورمال غبره مع خلطوها مع الماء ولا مع الحليب، ولا تاني تنجموا ديروا لا كريم موسلين تاني تجي فيها خفيفه وتجي شاده روحها. انا غادي نخلي لكم رابط الوصف تاع الكاناج بالشوكولا البيضاء تاع الحشو، غادي نخلي لكم في صندوق الوصف ان شاء الله. Voilà, dans mon bol j'ai placé le mascarpone. هنايا في البول تاعي تاع الخلاط درت فيه الماسكاربون. Puis je vais rajouter mes 200 ml de crème fraîche liquide entière. غادي نزيد فوقها الكريمه السائله. Puis je vais rajouter mon sucre glace. ونزيد فوقها سكر غبره. انا خلطهم كاع مع بعض، كاين اللي يطلع الشونتي وحدها ومن بعد يزيد هادو، انا كلشي خلطهم مع بعض. Je feuillete ma crème à vitesse moyenne. Je viens de rajouter mon sucre glace. وهنا زدت السكر الغبره تاعي. Au début, je vais feuilleter à vitesse moyenne juste pour mélanger mes ingrédients. Puis je vais augmenter ma vitesse jusqu'à l'obtention d'une crème bien ferme. هنا غادي نخلطها بسرعه متوسطه، نقعد نزيد في السرعه حتى تولي عندي كريمه شاده روحها. Mes ingrédients sont bien mélangés et du coup je vais augmenter ma vitesse. هنايا كاع المقادير تاعي تخلطوا مع بعض غايه، دونك غادي نزيد في السرعه تاع الخلاط تاعي. Voilà, ma crème elle commence à être bien ferme. هاك الماء تاعي شدت روحها. Maintenant je vais arrêter de la feuilleter. دونك غادي نحبس الخلاط تاعها. هنا بالنسبه للكريمات اللي يكون فيهم يكونوا اباز تاع فروماج هكذا تاع جبن كريمي، ما يلقش تخلطوهم بزاف، غير تشوفوها تقلى تحبسوا، بس لو كان تزيدوا تخلطوها تكثروها في التخلط تولي لكم ليكيد. Là je viens de rajouter une cuillère à café de vanille. Je vais continuer à feuilleter à une vitesse moyenne. دروك زدت مغرف صغيره تاع لا فاني، غادي نخلطها بسرعه متوسطه قد ما تخلطوا حبسوا. Voilà, c'est ça ma crème mascarpone, elle est bien ferme. Maintenant, je vais la remplir dans une poche à douille pour faire le dressage. هاي الكريمه تاعي كيما كنتوا تشوفوا فيها شاده روحها، دوك غادي نعمرها في البوش تاعي تاع لا دوي هكذا باش نوجدها للحشو.
Et pour garnir et décorer mon gâteau, j'ai besoin de ma crème. Là, j'ai pris quelques framboises surgelées. هنا للحشو ديت شويه تاع التوت وديت الكريمه تاعي. Et j'ai besoin de mes spatules pour le lissage. وهنا ديت هاد الاداه هكذا باش ندير بها الليساج. Là, je vais poser mon disque sur mon plat tournant. ولا هنايا ديت الديسك تاعي وحطيته في هذا الصحن اللي يدور باش يعاوني غايه في الليساج. Là, j'ai pris ma première génoise. Voilà, هنايا ديت جينواز تاعي الاولى. قبل ما نحطها درت شويه الكريمه تاعي تاع الجبن هكذا باش تشد روحها. Et maintenant, je vais commencer à garnir mon gâteau avec ma crème mascarpone. ودروك راني نبدا في الحشو تاع الكاطو تاعي بالكريمه اللي وجدتها قبيله. Moi, j'utilise toujours cette douille pour me faciliter la tâche. Par contre, vous pouvez utiliser juste votre spatule. انا هنايا باش نسهل على روحي العمليه ندير توجور هذه لا دوي. بصح اللي ما عندهاش تنجم تضرب جوست الساشي تاع الدغيساج ولا دير غير بالسباتول تاعها وتليسي. Là, je vais déposer quelques framboises au milieu. هنايا ديت شويه تاع التوت تاعي وحطيتها. تقدروا تعوضوه بالمربى تاع الفرامبواز ولا اللي عندكم. Et là, je vais déposer ma deuxième génoise. وهنايا ديت جينواز تاعي الزوجه وحطيتها تاني فوقها وغادي نكمل بنفس الطريقه. Et je vais faire la même chose comme tout à l'heure. هذه جينواز تجي تالمو طريه وتجي شاربه ما تجيش ناشفه عكس الكيكه الاسفنجيه ولا جينواز عاديه نورمال. ديكو هنا ما تشربوهاش ما ديروهاش السيروت اللي تشربوا بها هي بروحها تجي مسقيه. Alors moi mon gâteau il va être vraiment haut, c'est pour ça que j'ai doublé les doses. Comme je dis tout à l'heure, vous pouvez faire juste avec 3 œufs. انا الكاطو تاعي هنا الكيكه تاعي غادي تخرج لي فريمون طالعه كيما قلت لكم قبيله. اللي ما تبغيش الكاطو تاعها يجي طالع دير 3 حبات بيض وصاي. Et là je viens de déposer ma dernière génoise. ودروك حطيت الجينواز تاعي التاليه. Je vais essayer de mettre un peu partout ma crème. وهنايا غادي الكريمه تاعي اللي بقات لي نسيي كاع نديرها على هذاك الكاطو. Et à l'aide de ma spatule, je vais essayer de lisser mon gâteau. وهنايا بالسباتول تاعي هذيك سباتولا غادي نسيي كاع ندير لا كريم نيفو واحد مستوى واحد. Et maintenant je vais essayer de couvrir mon gâteau. وهذه الكريمه اللي بقات لي بها نسيي كاع نغلف بها الكاطو.
Là, je vais faire un petit lissage. هنايا غادي نليسي الكحكة تاعي. اللي ما عندهاش هاد الأداة، هنا اللي ما عندهاش هاد الأداة تقدر تعوضها بالكوس تاع القراية تاع ليكول. بعد نوريكم ان شاء الله كيفاش تخدموا به. Et maintenant je vais placer mon gâteau au congélateur pendant 15 minutes. دونك غادي ندخله المجمد مدة 15 دقيقة. Maintenant je vais essayer de mixer les restes du gâteau de tout à l'heure. Vous pouvez utiliser juste un hachoir simple pour votre goût. انا هنايا غادي نطحن كاع هذاك الكاطو تاع قبيله اللي بقالي. نتوما ديروا فيه هذاك الاشواغ الصغير ولا ميكسور. غادي نطحنها ونوريكم كي يولي. Maintenant je vais verser ma poudre dans un bol. ها هي دروك الكاطو اللي طحنته معايا غادي نديرها في الزلافه. نتوما اللي ما عندهاش الاشواغ ولا لي ميكسي نجمو ترابوه بلا غابوز ورابوه. Voilà, je viens de sortir mon gâteau du congélateur. ها هو الكاطو تاعي خرجته من المجمد. Maintenant je vais essayer d'appliquer une petite couche de ma crème juste pour coller le gâteau que je viens de mixer. ودروك غادي نزيد طبقه تكون شويه رقيقه تاع هذيك لا كريم، ماش غادي نكثر غير باش نلصق هذاك الكاطو دوك اللي طحنته باش يلصق لي غايه. Et enfin pour la décoration, je vais le couvrir avec le gâteau mixé. وهنايا بالنسبه للتزيين غادي نكوفريه، غادي نغطيه كاع بهذاك الكاطو اللي طحنته. Je vais essayer d'abord de couvrir le tour de mon gâteau, d'abord les côtés. هنايا بديت d'abord نغطي في الجوانب تاع الكاطو تاعي. Moi je fais cette décoration parce qu'il y a beaucoup de personnes qui m'ont demandé un gâteau en forme de cœur. Je vais essayer de partager avec vous une autre décoration de ce gâteau. انا هنايا درت هذا الشكل تاع القلب باسكو بزاف سقساوني عليه. المره القادمه راح ندير معاكم طريقه واحده اخرى لتزيين هذه الكيكه. Et enfin pour terminer la décoration de mon gâteau, j'ai réservé le reste de ma crème et je vais essayer de réaliser des rosaces autour de mon gâteau. وهنايا باش نكمل الديكور تاعي الكريمه اللي بقات لي على قبيله عمرتها في لابوش ادوي غادي نسيي ندير بها وردات. Pour le modèle de la douille c'est 1 M de Wilton. Là, je vais essayer de mettre un peu de mon gâteau mixé au milieu du cœur. دروك غادي ندي شويه من هذيك الغبره اللي طحنتها الكاطو اللي طحنته قبيله ونسي نديرها في الوسط تاع القلب.
Et c'est pour finir la décoration, j'ai pris une fleur artificielle. Vous pouvez utiliser des fleurs naturelles aussi, que je viens de mettre au centre de mon gâteau. وانا باش نكمل التزيين ديت وردة حطيتها في الوسط. نجموا ديروا تاني الورد الطبيعي. Et pour le reste de ma crème, je vais essayer de faire quelques motifs autour de mon gâteau. انا هنا الكريمه بقات لي، ديكور راني ندير بها هكذا ديكور للكاطو تاعي، قاعد ندورها عليها. Et voilà, c'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. On se retrouve une prochaine fois avec une nouvelle recette. هذه هي الوصفة تاعي تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المرة القادمة مع وصفة جديدة. À la prochaine, سلام.